السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Mes apprentissages de français de la 6e année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une séance de lecture et compréhension. Lire un texte à caractère descriptif dans la page 26 et la page 27. Donc غادي نقراو texte يعني عنده خصائص الوصف. إذا هنا بطبيعة الحال qu'est-ce qu'on va trouver في هذا le texte des adjectifs. Donc on va commencer par avant la lecture j'observe et je découvre. Donc la première question avant de lire le texte, quel est le titre de ce texte? شنو هو العنوان تاع هذا le texte? Donc العنوان تاعو l'Alhambra. La deuxième question, que vois-tu sur cette image? إذن شنو كتشوف على الصورة؟ كوش لا ou les bonnes réponses. إذن غادي نختاروا من هاد يعني لي زيتيكيت شكون هما اللي عندنا في الصورة. دونك إذا شفنا ليماج، هذه هي ليماج. دونك est-ce que c'est un monument? Oui. دونك هذه c'est un monument. إذن هذه معلمة تاريخية. إنما دام كيبان على أنها يعني بناء قديم جدا فتعتبر معلمة تاريخية. ديزاركاد دونك الأروقة. دونك هادو كيتسموا لي زاركاد. دونك كاينين في الإيماج. اون فونتين. لا فونتين هي النافورة اللي كتسير. دونك هادي حتى هي كاينة. ان تابي. دونك ما كاينش هنا تابي. اون موسكي. ما كاينش موسكي. دي توا اون بيراميد. أسقف على شكل أهرام. دونك هادو هما الأسقف اللي على شكل أهرام. دونك هادي il existe dans l'image. Donc la troisième question, que te rappelle l'architecture de cet endroit? إذن العمارة نتاع هاد المكان هذا باش كتذكرنا؟ إذن كتذكرنا بالعمارة الإسلامية. Donc l'architecture islamique. Donc il nous rappelle de l'architecture يعني l'architecture islamique ou la musulmane. L'architecture islamique يعني ولا l'architecture de la civilisation islamique. Donc يعني العمارة ديال الحضارة الإسلامية يعني في عهد بطبيعة الحال الدولة العباسية والدولة الأموية إلى آخره. Donc maintenant, avant de répondre aux questions de la page 27, on va lire le texte. L'Alhambra. Donc l'Alhambra, يعني قصر الحمراء. L'Alhambra de Grenade. L'Alhambra de Grenade يعني قصر الحمراء في غرناطة. غرناطة هي مدينة إسبانية يعني كانت يعني في عهد الأندلس. سميت غرناطة في عهد الأندلس يعني هي تسمية عربية. est un ensemble palatial. دونك هي مجمع قصري. palatial جاية من أصل بالي. l'origine de palais. دونك راه مشروحة في la page suivante. donc constituant l'un des monuments. إذن يعني هي تعتبر من المآثر التاريخية majeure de l'architecture islamique. يعني من بين المآثر التاريخية الرئيسية أو الماجور c'est-à-dire الرائدة في العمارة الإسلامية. C'est une ville fortifiée. fortifiée يعني هي مدينة fortifiée يعني محصنة مصورة يعني محفوفة بالأسوار. سابقا يعني في الحضارات السابقة كانت الحضارات والإمبراطوريات والدول اللي كتحكم دائما يعني كيديروا واحد السور يحصن المدينة ولا العاصمة ديالهم.
ou Médina ou la Médina qui occupe la majeure partie. إذن اللي كتحتل أكبر جزء de la colline de la Sabina. إذن كتحتل أكبر جزء من تل السابينة. دونك هنا سابينة إلا رجعنا نشوف شنو هي سابينة. دونك سابينة colline surplombant la ville espagnole de Grenade. يعني ان هاد لالومبرا كتطل على المدينه الاسبانيه غرناطه. Donc la ville de la colline de la Sabina dans la ville de Grenade يعني مدينة غرناطة en Andalousie إسبانيا يعني في الأندلس في إسبانيا الأندلس سابقا. دونك دابا حنا تعرفنا على لومبرا. دابا غادي نشوفو لا كومبوزيسيون. لا كومبوزيسيون يعني مناش كتركب مناش كتكون تركيبة ديال لا لومبرا. دونك لا لومبرا سو كومبوز اسونسييلمون دو 4 بارتي. يعني هاد القصر ديال الحمراء يتكون من 4 ديال الأجزاء incluse dans son enceinte fortifiée. يعني هاد 4 ديال لي بارتي متضمنة في السياج son enceinte fortifiée، في السياج أو السور اللي كيحف هاد لا غرونا لا لومبرا. دونك كاين عندنا لا كازبا يعني القصبة، عندنا لي بالي ناسخيد يعني القصور، لو جينيرال لايف جينيرال دونك جينيرال لايف دونك ثم سي جاردان هما الحدائق، et le palais de Charles V دونك القصر ديال شارل الخامس. لا غروناد ميزولمان غرناطة المسلمة avait son propre système de fortification، كان عندها واحد النظام خاص ديال تحصين. tous les services جميع الخدمات الضرورية nécessaire ضرورية pour la population لي الساكنة résidente يعني للساكنة المقيمة سي تروفي يعني كتلقى ديك الشيء اللي بغات من الخدمات الساكنة المقيمة في هذا القصر الحمراء. لو بالي رويال يعني القصر الملكي، لي موسكي المساجد، لي زيكول المدارس، لي زاتوليي الورش جمع ورشة. دونك هذه لا كومبوزيسيون ديال لا لومبرا. دونك غادي نمشيو لا كور دي ليون. لا كور دي ليون يعني ساحة الأسود. دونك لاحظوا هنا في الصورة كاين هذه هي اللي سميتها ساحة الأسود حول النافورة. لا كور دي ليون هاد الساحة نتاع الأسود اي بوتيتر لوندغوا لو بلو كوني دو لا لومبرا. إذن هاد ساحة الأسود هي المكان المعروف والمشهور بالنسبة لقصر الحمراء. Son nom provient des 12 lions G. يعني الأصل نتاع هاد الاسم نتاع هاد ساحة الأسود جاي من 12 أسد. دونك 12 أسد. دونك هنا كيبانو لنا جوج 5. دونك 12 أسد ليون جي. شنو هما لي ليون جي؟ يعني كيخرج منهم الماء، يعني نفات كيخرج منه الماء جي دو de la fontaine qui se trouve au milieu du patio اللي متواجد في الوسط نتاع الفناء. هذا كيتسمى الفناء. الفناء هو واحد البلاصه عاطيه للسما ديريكت ما مسقفاش. دونك هذا هو المقصود بالفناء. et sur lesquels repose un grand bassin. اذا وتمايا كاين عندنا ان غران باسان يعني واحد الحوض كبير، حوض يعني كيتجمع فيه الماء. سيت فونتين هاد النافورة
en marbre blanc يعني مصنوعة من الرخام الأبيض. إذن كيبان هنايا الرخام الأبيض est un des complexes les plus importants. إذن هذا مجمع مهم. Pardon, des exemples est un des exemples les plus importants de la sculpture musulmane. إذن هذا مثال من الأمثلة المهمة على النحت المسلم، يعني النحت اللي كانوا يمارسوه المسلمين سابقا. لا كور دي ليون، لا كور دي ليون يعني هاد الساحة نتاع الأسود اي ريكتانغولار يعني أنها مستطيلة الشكل. entouré par une galerie يعني محفوفة بواحد لا غاليري، يعني بواحد الصالة نتاع العرض، لا غاليري supporté par 124 colonnes en marbre يعني كتحمل 124 عمود من الرخام الأبيض avec des fines وكذلك بعض البراميل qui ont dans leur partie supérieure de nombreux anneaux. إذن هاد البراميل اللي عندهم في الجزء العلوي نتاعهم دي نومبغو زانو يعني حلقات متعددة. دونك هذه لا كور دو ليون. دونك دابا غادي يتكلموا لنا على لا لومبرا باتريموان مونديال، يعني ان لا لومبرا بعد ما تعرفنا عليها كتعتبر تراث عالمي. لا لومبرا demeure le plus prestigieux témoin de la présence musulmane en Espagne. يعني هاد لا لومبرا كتبقى من بين أشهر الشهود على أن الحضور كان ديال المسلمين في إسبانيا. علاش؟ لأن هذه سيتين أرشيتكتور ميزيلمان، مادام هي عمارة إسلامية، هذا يعني أن المسلمين عمروا إسبانيا في وقت مضى بطبيعة الحال خلال de 711 à 1492. دونك بين هاد 700 عام تقريبا يعني كانوا في إسبانيا. Il a été déclaré. إذن هاد لا لومبرا تم إعلانها تراثا عالميا باغ اليونسكو. إذن تم الإعلان ديالها من طرف اليونسكو lors de la session du 2 novembre 1984. إذن في 1984 تم الإعلان في الجلسة نتاع 2 نوفمبر 1984 تم الإعلان ديال هاد لا لومبرا كوم ايطون واحد يعني تراث عالمي. اي كونتا ميم باغمي وتعتبرات أو تحتسبات من بين 21 كونديدا فيناليست، من بين المرشحين النهائيين pour devenir لكي تصبح parmi les 7 nouvelles merveilles du monde، يعني من بين 7 عجائب الدنيا السبع. دونك فوالا بالنسبة لهذا لو تكست. دابا غادي نمشيو les questions pour répondre aux questions. Donc pendant la lecture غادي ناخذ ورقة وغادي نجاوبوا على les questions. Je lis et je comprends. Donc la première question je lis et je comprends. Où se trouve la Lombra? فين كتواجد la Lombra? Donc la Lombra bien sûr كتواجد Grenade. Donc qu'est-ce qu'on va dire? La première question, la Lombra se trouve à Grenade في غرناطة. à Grenade إلا بغينا نزيدو نقولو c'est une partie
c'est une partie andalouse en Espagne. Espagne حاليا. Andalus سابقا. Donc la deuxième question, par quoi est-elle protégée? إذن هاد l'Alhambra باش محمية. Donc محمية par une enceinte, et donc elle est protégée par une enceinte يعني siège أو لاصور fortifié محصن. Donc elle est, donc الضمير كيعود على l'Alhambra, elle est protégée par une enceinte fortifiée. دونك هنايا كاين عاوتاني واحد الجملة في النص كيقول فيها الكاتب بأن عندها واحد النظام ديال الحماية خاص. دونك هنايا سي فو رابولي دونك إلى دونك هنايا تكلمنا على donc propre système de fortification. Donc la grenade musulmane avait son propre système. Donc إلا بغينا نزيدو نفصلو في الجواب غادي نقولو إلا ولا il avait son propre، يعني فاش كنقولو خاص يعني ما كاينش عند شي جهة أخرى. son propre système، نظام التحصين de fortification. La troisième question. La troisième question, de quoi est-elle composée? إذا من ماذا تتكون هاد l'Alhambra؟ إذا هي كتكون من 4 parties si vous rappelez. Donc هنا إذا كملنا على donc elle est composée donc من la Casbah, le palais Nasrid, le General Life des Jardins et le palais Charles Quint. Donc هادو هما les parties. Donc elle est, c'est-à-dire l'Alhambra, elle est composée de 4 parties. 4 ديال الأجزاء رئيسية. Donc 4 parties اللي هما la Casbah، la Casbah، le palais Nasrid, le General Life, donc le General Life et quoi d'autre? Ces jardins, les jardins, et le palais de Charles Quint. La question suivante, nomme les services qui sont nécessaires pour la population. يعني هنايا شنو هي الخدمات الضرورية بالنسبة للساكنة ديال l'Alhambra. Donc كذلك إلا رجعنا للتكست غادي نلقاو les services. Donc les services هما donc tous les services nécessaires pour la population résidente s'y trouvent. Donc كاين عندنا le palais royal. Donc غادي نذكروهم عاوتاني. Donc quatrièmement les services nécessaires ضروريين pour la population sont donc le palais royal,
le palais royal, les mosquées, المساجد, les écoles, مدارس, ثم les ateliers, اللي هما الورش. Donc la question 5. Combien de lions entourent la fontaine? إذا شحال عندنا من أسد حول النافورة؟ إذا 12 lions. Donc كاين عندنا 12 ديال لي lions. Donc 12 lions entourent la fontaine. La question 6. Où se trouve le jardin? يعني فين كيتواجد le jardin? Donc le jardin, إذا le jardin كاين لداخل. Donc le jardin, الحديقة فين كاينة؟ Donc se trouve dans l'enceinte. Fortifiée. يعني في داخل السياج محصن. Quel est le titre qui a été attribué à l'Alhambra pour en montrer la valeur universelle? إذا شنو هو العنوان اللي تعطى لهذا القصر الحمراء؟ يعني باش اللي كيبين القيمة العالمية ديالو ولا الكونية. دونك لو تيتر نتاعها إلا رجعنا للنص l'Alhambra patrimoine mondial. Donc هذا هو العنوان. Donc le titre donné à l'Alhambra qui montre la valeur, qui montre الذي اللي كيورينا القيمة العالمية, qui montre la valeur universelle donc universelle et l'Alhambra ou le patrimoine mondial. Donc patrimoine mondial. L'Alhambra patrimoine mondial. Donc voilà بالنسبة لهاد les questions. D'abord نمشيو la question je lis et j'écris. Quel est l'endroit le plus connu à l'Alhambra? شكون هو المكان المعروف في l'Alhambra? Bien sûr c'est la cour des lions. La cour des lions peut être l'endroit le plus connu de l'Alhambra. إذن ساحة الأسود. Donc l'endroit le plus connu يعني المشهور à l'Alhambra et la cour des lions. ساحة الأسود. Comment est construite la cour des lions? كيفاش هي يعني مصايبة هاد لا كور دي ليون. دونك هنايا خصنا شوية ديال الهضرة. دونك خصنا نكتبو شوية. دونك elle est construite en marbre يعني من الرخام بلون, الرخام الأبيض. ثم elle est rectangulaire, elle est يعني مستطيلة الشكل, rectangulaire, elle est rectangulaire entourée par une galerie et entourée محفوفة, donc entourée par une galerie, supportée par
124 colonnes. En marbre blanc. من الرخام الأبيض. Avec des fils, les baramil, qui ont des fils qui ont dans leur partie supérieure de nombreux anneaux. Donc voilà بالنسبة لهاد لا كيسيون. بقات لينا هنايا جولي هوت فوا، يعني خصك تقرا هادشي هوت فوا بصوت مرتفع. Après la lecture, je participe au débat. L'Alhambra a été déclaré patrimoine mondial par l'UNESCO. Peux-tu trouver un autre monument déclaré patrimoine mondial par l'UNESCO et qui se trouve au Maroc? Débat sur le sujet avec tes camarades. إذا هنايا خصنا نقلبوا على واحد يعني واحد المونيمون، يعني واحد المعلمة تاريخية تم إعلانها من طرف اليونسكو على أنها تراث عالمي. دونك أنا يمكن نقترح عليكم مثلا كاين قصر آيت بن حدو أورزازات. دونك أورزازات هذا إلي ديكلاري comme un patrimoine mondial par l'UNESCO. Donc on va terminer la séance par je m'évalue. Pourquoi l'Alhambra était-elle fortifiée? علاش l'Alhambra كانت محصنة، يعني كانوا دايرين لها الأسوار. Donc pour quelle raison? Pour garantir la sécurité. هادشي كان سابقا في جميع الحضارات والدول، كان يعني يتم تحصين المناطق والقصور. علاش؟ لأن من أجل الحماية نتاعها، pour la protéger si vous voulez. ولا donc la deuxième question, donne le nom des parties incluses dans l'enceinte de l'Alhambra. Donc dans les noms des parties incluses، يعني شكون هما العناصر المتضمنة في السياج ديال l'Alhambra. Donc كاين عندنا les parties incluses. كاين لا كازبا، ولا الكازابا. إذن كاين لا الكازابا، كاين لي بالي. هاد الجواب راه جاوبنا عليه سابقا. لي بالي ناصريد، ثم لو جينيرال لايف، le général life, les jardins, ou le palais de Charles. Kent. Donc la dernière question indique deux caractéristiques de la cour des lions. إذا جوج خصائص كاينين عند هاد la cour de Lyon. Donc كاين عندنا la première des choses composée. Donc هاد là il est composé de 24 colonnes.
124, pardon. Thouma, il est plus connu. Donc c'est l'endroit le plus connu. C'est l'endroit, le makan, l'akthar shuhra. De l'Alhambra. إذا أكثر مكان مشهور في الألهامبرا هو هاد لا كور ديال لي ليون، زائد أنها سون نون بين عاوتاني لي كاركتيرستيك نتاعها. سون نون بروفيان، إذا الأصل نتاع لو نون نتاعها بروفيان ديال لي 12 ليون، من داك 12 ديال لي ليون، داكشي علاش سماوها لا كور دي ليون. دونك فوالا تو سكي كونسيرن هاد لا سايونس. دونك la lecture compréhension, les apprentissages de français 6e année primaire.